إذا نزلت دمعة من مؤمن بسبب كلمة، بسبب تصرف جارح، يقول علي بن أبي طالب سلام الله عليه كما ورد، انتبه لي شوف الخطر، يقول: احذر دمعة المؤمن في السحر فإنها تقصف من أدمعها، تقصف من أدمعها دمعة المؤمن. وبيا وقت خصوصا بالسحر، آخر وقت من الليل، يجد بعض الناس عاد عنده يقول فد كلمات خلي لك هذا المؤمن يبكي الليل كله، يبكي متألم، قلبه مكسور من هذا الكلام اللي يسمعه. أنا أمشي وعادي عندي أحكي ويا فلان جرحته بحكاية، أتجاوز على فلان، أقلد على فلان، أستهزئ بفلان، ومستمتع، أنا عادي عندي. تالي هاي ممكن كلماتي تجرح هذا، تدمع هذا، تؤذي، تجرح قلب هذا. وعلي بن أبي طالب سلام الله عليه يقول: احذر دمعة المؤمن في السحر.